مرحبا بكم في مراكن ماما لايف. هذا بودكاست مقدم للأم المغربية من الأم المغربية، كنناقشوا فيه مواضيع مختلفة: نمط حياة الأم العاملة، نمو الطفل، بداية مشروع وانتي أم، والحياة المهنية والأسرية ككل. مرحبا بكم في كبسولة أو إبيزود جديد ديال مراكن ماما لايف. اليوم معنا مدام رانيا سوسي بسيكوموتريسيان. مرحبا بمدام رانيا معنا. ميرسي. الله يبارك فيك. الشرف لينا حيت غنتعلموا غنفهموا بزاف ديال الحوايج اللي هم علاقه بالصحه النفسيه والحركيه ديال الاطفال. دونك شرف ليلي. ياك ميرسي بوكو. الوغ انا حاولت ندير شويه ديال الابحاث على هذا السوجي، ولكن ما نبغيش انا اللي نشرح الامهات، ما كاينش ما احسن من ان اخصائيه هي اللي غتفيدنا. دونك السؤال الاول ديالي هو شنو هي ولا شنو كنعنيو بلا بسيكوموتريسيتي؟ اوكي، الوغ لا بسيكوموتريسيتي ديجا جينا نقسمو لو مو كتعطينا واحد جوج معارف. بسيكو سي لا بسيكولوجي النفسيه ديال الشخص ككل، موتريسيتي سي الحركه ديال تحركات جسم الانسان. دونك هاد لي دو مني اون فالي ليا غادي يعطينا بسيكوموتريسيتي. صافي دير كو النفسيه عندها حركه، عندها علاقه بعضها مع تحركات جسم الانسان. Je vais donner un exemple. Par exemple, une personne âgée, مني غتجيها AVC. Par exemple, accident vasculaire cérébral, et que psychologiquement هذيك la personne âgée غادي تكون محبطة، ما عندهاش المورال، ما باغاش تخدم، حيت اترافيغ داك l'AVC ولاو عندها دي سيكل. Par exemple, ما تقدرش تمشى، ما تقدرش تحرك يديها، ما تقدرش تحرك رجليها. Donc une fois la psychologie كتكون مقيوسة directement le moral de la personne qui يكون نازل et ça retentit على داك l'envie ديال la personne أنها تخليه يتحرك. سي تو et افي vice لوجيك. versa. Exactement, et vice versa. ملي كتكون la motricité elle est touchée، هاد la personne âgée ما يقدرش يتحرك، ما يقدرش يحرك يدو، ما يقدرش يحرك رجلو، automatiquement la psychologie elle est touchée، ما عندوش الخاطر لأنه ما يدير حتى شي حاجة. donc les deux ils sont liés. une fois كتكون وحدة مقيوسة كتأثر على الأخرى. الوغ هنايا كنقدروا نهضروا على لا بسيكوموتريسيتي حتى بور لي جون اللي كيديروا دي اكسيدون دو روت وداكشي. exactement parce que à travers les accidents يقدروا يكون عندهم حالات اللي كل واحد شنو كيكون عنده، انشلال نصفي، ان AVC، accident vasculaire cérébral، trauma crânien، يكون كلاس ستريس. donc ça dépend. نهضروا سواء على les personnes âgées soit les adultes, les bébés, les enfants. vraiment ça touche tout le monde. نقدر نسول واحد السؤال شويه بعيد على وي فاش ماشي بعيد مي بون انا عندي شويه مع الاحصائيات وداكشي. سور زعما كومبيان دو جون سور 10 شحال كيجيوكم ديال الناس الكبار؟ très peu, très peu parce que malheureusement la psychomote باقا ما دارتش بلاصتها مع les personnes âgées. هذاكشي اللي كاين حتى بوغ لي بيرسون ادولت، راه جو بونس كو ما عندناش هاد الثقافه. exactement. دابا la psychomote يلاه بدات كتعرف comme quoi c'est fait pour les bébés, les enfants, les adolescents, mais pas vraiment pour les adultes et les âgés. D'accord, très bien. دونك تقدري تعطينا مثال واحد اخر بور لادوليسون؟ عاد ندوزو لي كيسيون على الدراري الصغار. alors pour l'adolescent نقدروا نوصلوا un cas, par exemple une personne qui est angoissée. D'accord. Une personne qui présente de l'angoisse, bien sûr, il peut s'orienter vers un psychologue, mais il peut s'orienter également vers un psychomotricien pour travailler tout ce qui est estime de soi, conscience de son corps, travailler sur la confiance en soi, des points ils vont l'aider à ce qu'il dépasse cette angoisse. الوغ لا انا تلفت حيتاش هاد الخدمه كتشبه شويه الخدمه ديال الكوتش. Ça, en fait, il agit تشوف راه chaque thérapie عندها un lien مع une autre thérapie. Par exemple, il agit تشوف في l'orthophonie, il y a des points اللي حنا كنخدموهم في psychomotricité واللي حتى هما كيخدموهم في l'orthophonie. Par exemple, مني غادي quand on va recevoir un enfant autiste, راه في la prise en charge orthophonique ولا بد ما كيكون un travail sur le langage, sur la communication verbale et non verbale. Et هاد les parties حتى هما غيكونوا في la psychomotricité pour qu'on complète le travail qui se fait entre les thérapeutes.
فهمتي دونك شاك ما بين orthophonie psychomotricité psychologie ولا بد نغلقوا des liens qu'on travaille en commun. C'est pour ça on dit toujours qu'il faut pour les enfants qui présentent des difficultés X une prise en charge pluridisciplinaire pour que l'enfant il s'améliore de plus en plus d'une manière très vite. Les axes كامل. Exactement. دونك شنو هي كيفية التعرف على الاضطراب النفسي الحركي عند الطفل بالضبط؟ Alors, اضطراب النفسي الحركي c'est TDAH en français. اضطراب كيف ما كان en fait. اضطراب في لا بسيكوموتريسيتي باش غادي نقولوا هاد الطفل محتاج بسيكوموتريسيا يتبع معاه. كاينين بزاف ديال العوامل. باغ اكزومبل نقدروا يكون الوليد باش نعرفوا بلي راه عنده تاخر في الحركه. مثلا من غادي يدير الوليد ولا بنيه عام ولا عام او 5 شهور ولا 6 شهور وباقي ما تمشاش سي لا اون بو دير كو هاد لافور عنده تاخر في الحركه. فهمتي دونك وكاينين قبل من الحركه يقدروا يكونوا لي زيتاب ديال الديفلوبمون اللي قبل من المشي انهم يكونوا تعطل فيهم مثلا انه يهز راسو فيغ 4 موا 5 موا وهذاك لو فيت انه يهز راسو تعطل فيها دونك سي لا اون بو دير كو لانفون عنده تاخر. Donc c'est là فين خصنا نمشيو عندنا psychomotricien pour stimuler pour stimuler et travailler plus sur les étapes comme ça باش ما يبقاش هذاك لو retard. Ça c'est un exemple. عندنا بزاف ديال كيفاش كيقولوا لهم الاشكال ديال النيورو اتيبي. Exactement. Donc كاملين ils sont touchés ولا ماشي touchés mais ils sont réglés ولا le bilan كيدار عند psychomotricien. Tout à fait, oui. Le bilan غادي يدار على اساس ان الاخصائي يعرف شنو هما المشاكل اللي عند الطفل وشنو هما المهارات اللي عنده. باش نفوق نعرفوا شنو هما لي كومبيتونس المهارات اللي عند الطفل هما مزيانين غنحاولوا نبداو بهم باش نخدموا المشاكل اللي عند الطفل. دونك كتصبقوا الحاجه الزوينه اكزاكت كونسونطري سور لي بوين بوزيتيف عند البيبي ولا عند لونفون باش كديفلوبيو هذوك لي بوين اللي كيكونوا موان ديفلوبي. اكزاكتومون سي اون بون شوز. انا بغيت نضيف غير واحد لو بوين في هذا لو كوتي قبل ما ندوزو لا كيسيون اللي جايه. il faut vraiment être très très vigilant avant d'étiqueter un enfant كيف ما كان. déjà on ne doit pas le faire déjà comme étant société ولا حتى براسها ما عندهاش غير قبل ما نقول ان هذا الطفل نورو اتيبي ولا عنده بروبليم ولا هذاك بروبليم اصلا براسها بروبليم باش تقال اولا عنده نمط عصبي معين نستشر اخصائي ولا اخصائيين واحد كيصيفط عند واحد حسن باش كتكون مأكد بون باش نكونوا ظريفين شي شويه مع وليداتنا وما نحكموش عليهم حنا الاولى قبل ما يخرجوا لا سوسيتي اللي صعاب وصعاب. اكزاكتومون سي سا تري بيان. الوغ دي فوا بور دياغنوستيكي راه كياخذ وقت زعما ميم سي يمشي عند ان ميدسان راه يقدر يكون عنده شكوك باش غادي يقدر يمشيو عند الاخصائيين ويديروا دي بيلون اي تو باش كيقدر عاوتاني يعرف اسكو سي سور هذاك لو دياغنوستيك اللي هو جاي بال واش صحيح ولا خاص الوقت بور كو سا كونفيرم من بزاف ديال الاخصائيين. نقدر زعما هكذا نعرف شحال يقدر ياخذ ماكس دو طون باش كتاكد ان هذا سي ان كا ديال تي دي اش. سانسيرمون كل حاله كيفاش كتقدر تكون باغ اكزومبل في الولادات ديال التوحد راه كياخذ وقت باش كنعرفوا هذاك لو دوغري ديال لوتيزم حتى لين واصل واش سي ان دوغري qui est léger ما غاديش يبان un degré qui est moyen ou un degré qui est sévère. Pour les enfants TDAH par exemple le diagnostic d'un enfant TDAH باش نقولوا بلي هاد الطفل راه عنده TDAH خاصو يكون حركي وعنده تشتت انتباه وعنده une hyperactivité une agitation ou une attention. هاد les 3 points خصهم يكونوا في 3 endroits différents. ثلاثه البلايص مثلا في الدار في المدرسه عند الاهل مثلا ملي كنمشيو ولمده 6 شهور
اون فوا كيفوت 6 شهور et que الطفل حركي عنده une agitation et que عنده des difficultés au niveau de l'attention c'est ça on peut dire que هاد الوليد راه il est hyperactif. داكوغ. وعلاش بالضبط 6 شهور زعما حيتاش يقدر يكون ان enfant en développement il change de comportement parce que هاديك l'hyperactivité تقدر تكون ماشي ما temporaire عندهاش علاقة ما عندهاش علاقة مع لو سيرفو عندها علاقة مع أنها par exemple l'enfant il est hyperactif juste pour attirer l'attention ديال les parents باش يثير الانتباه ديال الولي أولياء الأمر كوم كوا راني ما كنحسش براسي مزيان ما عارفش كيفاش يدير لي مو ولا الأحاسيس اللي كيحس بهم دونك الطفل باش كيعبر عن طريق الحركة مي اون فوا هاديك الحركة كتكون واحد المدة طويلة في 3 ديال البلايص معينين اللي كتفوت 6 شهور سي سور كو هاد لانفون راه كاينة اون كوز ديال l'hyperactivité et que ملي كتفوت 6 شهور يعني راه il faut vraiment voir un spécialiste pour travailler على ديك l'hyperactivité. alors هنايا غادي ندوزو une question un peu liée اصلا لو سوجي شنو هما الاضطرابات اللي كتاخد اون شارج من خلال العلاج النفسي الحقيقي او لا thérapie psychomotrice. Alors, il y a plusieurs cas. Par exemple, les premiers cas qu'on peut recevoir, c'est les enfants qui ont un retard psychomoteur. On peut les recevoir mais que le bébé va et que les parents ils ont détecté que le développement dialo et tout, donc c'est là que les parents ils réagissent sur un spécialiste. À part le retard psychomoteur, les enfants autistes. Les enfants autistes, à part qui disent l'enfant a 1 an, 2 ans, qui connaissent le pointage, qui connaissent le regard visuel et tout, donc les parents qui veulent يشكو علاش الوليد ديالي ما كيتواصلش معايا ما كيشوفش فيا اي تو دونك سي لا فين عاوتاني كيمشيو عند توجهوا عند اخصائي باش يعرفوا شنو المشكل. الوليدات اللي عندهم فرط الحركه ميم سي يهضروا معاه ميم سي يهضروا معاه اي تو ديما كيلقاو مشكل لان ما كيركزش وحركي وغيشوف الحاجه ودغيا غينساها غيحس الحاجه دغيا ما يبقاش عاقل عليها دونك سي لا عاوتاني لونفون سورتو ملي كيدخل سي او 1 عاد كيوليو لي بارون يلاحظوا بلي راه كاين فريمون مشاكل qu'il faut vraiment prendre au sérieux. Alors, retard psychomoteur, l'autisme, l'hyperactivité, les enfants trisomiques. Les enfants trisomiques, c'est vrai, on peut les recevoir même si huma bébé. Pour travailler, et là, le retard psychomoteur اللي كيكون عندهم ولا داك الارتخاء ديال العضلات. مني كيجي un bébé pris en charge très tôt, à partir de 3 mois, 4 mois, on peut travailler sur tout ce qui est hypotonie. Le maintien de la tête, la position dorsale ventrale, le retournement, donc les étapes de développement psychomoteur KMI. Intéressant, ça je connaissais pas. C'est ça, on dit que la psychomotricité, plus l'enfant il est pris en charge d'une manière précoce, plus l'enfant a une certaine amélioration très rapide. et que au lieu حنا ما غنتسناو تيدير لونفون عامين 3 سنين عاد نديو عند الاخصائي فو ميو نديوه فان سيغتان اج اللي هو تري بريكوس باش ما نتسناوش يكونوا ان روتار حنا اون طرافيي قبل ما يكون هذاك peut-être que l'enfant يقدر يكون عنده ان روتار de au lieu ما يكون عنده ان روتار de 2 ans 3 ans si on le prend en charge de manière précocement يكون عنده ان روتار ديال 1 an ou même pas de retard. D'accord. Donc دابا انا la question كانت من بعد ولكن غادي نسبقها puisque هضرنا على trisomie انا je savais pas que vous prenez en charge aussi ces cas-là. Oui, c'est donc vous prenez en charge la psychomotricité ou la thérapie psychomotrice كتاخد en charge tout ce qui est lié à la génétique حتى هو oui ولا اللي التدهورات اللي كيوقعوا au fur et à mesure ديال الديفلوبمون ديال الطفل بجوج بيهم. En fait, parce que les gènes, quand ils sont touchés, ça va donner des séquelles. Oui. هادوك les séquelles اليوم باش l'enfant يقدر أنه يعوض le maximum possible les compétences ديالو وأنه يطور le maximum possible les compétences ديالو. Alors أنا عندي واحد la question puisque ما كنتش عارفة أن les enfants ولا les personnes d'une manière générale اللي مقيوسين بتريزومي عندهم ان جين تريزوميا ما كنتش عارفه بلي كيتاخدوا اون شارج كيف ما قلت بلا بسيكوموتريسيتي طونك سي الكا
واش كتلاحظوا بلي كاين ان ديفلوبمون